صلوات بر محمد و علیہ اللہم صلی علی محمد و علی محمد. پھر بھی صلوات پڑھیے. اللہم صلی علی محمد و علی محمد. اپنی زبانوں کو پھر بھی صلوات سے معطر کر لیجئے. اللہم صلی علی محمد و علی محمد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی محمد وعلی محمد. بسم اللہ الرحمن الرحیم. روی عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمہ زہرا بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قال سمعت فاطمة قال دخل علي برسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام يا أبا. قال إني أجد في بدني ضعفا فقلت له أعوذك بالله يا أبا من الضعف. فقال يا فاطمة ائتني بالكساء اليماني فغطني بفضة بالكساء اليماني فغطت بي وسرت انظر إليه وجهي يطلع لو كان البدر في ليلة التمام وكماله فما كانت إلا ذاك من بولدي الحسن عليه السلام قد أقبل قال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني سمرة فؤادي. فقال لي يا أمه إني شمندك راية طيبة كأنها راية جدي رسول الله. فقلت نعم من جدك أعطاك الكساء. وأقبل الحسن عليه السلام النبل الكساء قال السلام عليك يا جدة. السلام عليك يا رسول الله. أتأذن لي أن أدخل معك تحت الكساء. وأقبل الحسن عليه السلام النبل الكساء قال السلام عليك يا جدة. السلام عليك يا رسول الله. أتأذن لي أن أدخل معك تحت الكساء. قال ولك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك. فدخل معه تحت الكساء. صلوات. اللهم صل على
فما كانت إلا ذات من ولدي الحسين عليه السلام قد أقبل قال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي يا قرة عيني سمرة فؤادي فقال لي يا أمه إني شمت آية طيبة كأنها رأيت جدي رسول الله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدان الحسين عليه السلام من الكساء قال السلام عليك يا جدا السلام عليك يا أم اختار الله أتأذن لي أنا أدخل معكما تحت الكساء قال عليك السلام يا ولدي ويا شفيع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء صلوات اللہ وأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب فقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبو الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني شمت آية طيبة كأنها رأيت أخي وابن أم رسول الله فقلت نعم وما والدك تحت الكساء وأقبل علي عليه السلام من الكساء قال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال عليك السلام يا أخي يا وصي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك فدخل علي عليه السلام تحت الكساء صلوات اللهم صل ثم أتيتنا بالكساء قلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال عليك السلام يا بنتي ويا بذتي قد أذنت لك فدخلت تحت الكساء صلوات اللهم صل على محمد فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ برسول الله بالطرف الكساء أما بيد اليمنى إلى السماء قال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وخامتي واللهم لامي ودمهم دمي يعلمني ما يعلمهم يعذرني ما يعذرهم أنا هربا لمن هربهم والسلما لمن سالمهم وعدوا لمن أداهم ومحبا لمن أحبهم إنهم مني ولا منهم
فجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك عليهم عذب عنهم الرجس وطهرهم تطهيرا صلوات اللهم صل على فقال الله عز وجل يا ملائكتي يا سكان السماوات إنما خلقت السماء مبنية والأرض مبنية ولا قمر منيرا ولا شمس مضيا ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال من جبرائيل يا رب ومن تحت الكساء قال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وابوها وابوالها وبنوها صلوات بر محمد اللهم صل على محمد فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله إنه نعم قد أذنت لك فبطل من جبرائيل قال السلام عليك يا رسول الله العلي لا يقرأك السلام ويغزك بالتحية والإكرام ويقول لك عزتي وجلالي إنما خلقت السماء مبنية والأرض مضية ولا قمر منير ولا شمس مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم قد أذن لي أن أدخل معكم والتأذن لي يا رسول الله فقال رسول الله صلى الله عليه وآله وسلم عليك السلام يا أمينا وهي الله إنه قد أذنت لك فدخل جبريل معنا تحت الكساء صلوات اللهم صل على محمد فقال لأبي الله قد عليكم يقول بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس البيت ويطهركم تطهيرا صلوات اللهم صل على فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوس هذا تحت الكساء من الفضل عند الله قال النبي صلى الله عليه وسلم يا علي والذي بعثني بلك نبيا وصفاني برسالة نجيا ما ذكر خبر ماذا في محفل من محفل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة فغفرت بهم الملائكة واستغفرت لهم لا يتفرقوا
فقال علي عليه السلام إذن والله يفوزنا وفاز شيعتنا رب الكعبة. قال النبي صلى الله عليه وآله وسلم ثانيا يا علي والذي بعثني ملك نبيا وصدفني برسالة نجيا ما ذكر خبر هذا في محفل مما في ليالي الأرض وفي جمع من شيعتنا ومحبينا وفي مأموما وفرج الله عنه ولا مغموما إلا وكشف الله غمه ولا طالب حاجات إلا وكشف الله حاجته. قال علي عليه السلام إذن والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة بالكعبة. صلوات بر محمد آل محمد. ماشاءاللہ. نثار مرتضی ہوں، پنجن سے پیار کرتی ہوں. سرکار شاہ صاحب اللہ پاک سے عطا فرمائے. دیوی رکماری ہندوانی قصیدہ پنجن پاک آپ نے سماعت فرمایا سنا. بابا جی فرما رہے تھے بسم اللہ. نثار مرتضی ہوں، پنجن سے پیار کرتی ہوں، خزان آئے اس چمن سے پیار کرتی ہوں. اور عقیدہ مذہب انسانیت میں کب ضروری ہے؟ میں ہندو ہوں مگر بت شکن سے پیار کرتی ہوں. یا علی ولی امیر کائنات کی ولایت کا صدقہ، پاک امام حسین کی شہادت صدقہ، ہمارے برائی سرکار شاہ صاحب کاظمی کو اللہ پاک سے تو سلامتی عطا فرمائے. ان کا آپریشن ہوا ہے. دیگر مومنین کو اللہ پاک، ذاکر وقار صاحب کی انٹی وہ علیل ہیں، اللہ پاک انہیں صحت عطا فرمائے. حسنین شاہ بخاری اللہ پاک ان کے والد کو صحت و سلامتی عطا فرمائے. مولانا رحم علی، محبت حسین، نثار علی، قلب حسین، طالب حسین، ثنا حسین، ذاکر زائد رضا، اعجاز حسین، توانگر حسین، بابا مسکین شاہ جی ان کی اہلیہ، ان کے برادران، ہمشیرگان، ابا اجداد، تمام خاندان قبیلہ آغر سمیت اللہ پاک سب کے درجات بلند فرمائے. چونکہ آپ کو معلوم ہے کہ آخر میں برآمدگی بھی ہے اور بر وقت چونکہ مجلسہ کو پایا تکمیل تک پہنچانا ہے، بانیان کی جانب سے سختی کی گئی ہے مجھ پہ بھی اور میرے ساتھ ملک اصغر صاحب پہ بھی گئی، انہی کو آپ نے موقع دینا ہے. آغاز میں اختصار کے ساتھ سید حسنین شاہ صاحب بخاری، ان کے فوراً بعد جناب ذاکر عادل فیاضرہ اختصار کے ساتھ، ان کے فوراً بعد چکوال سے ہمارے مہمان ذاکر مدثر عباس کرمال، ان کے فوراً بعد ذاکر قاسم علی بھٹی، ان کے فوراً بعد محمد اسدی، مولانا اختر عباس اسدی، ذاکر ذلی حسنین قبل اوقابہ سرکار علامہ سید مسمدانی صاحب، جناب مدثر اقبال جھامیرہ، اور آخر میں عمران عباس قمی. یہ تمام پڑھنے والے باقی برادران سے التماس ہے کہ برائے کرم چونکہ وقت بہت کم ہے اور کل بھی مجلسہ کو تاخیر ہوئی اور بانیان نے بہت شکوہ کیا، کچھ مومنین نے شکوہ کیا کہ آپ نے 1 بجا دیا. بہرحال کل تو مجلسہ شروع ہو کے پھر دوبارہ اس کو روک دیا گیا تھا، 1 گھنٹے کا وقفہ کر دیا گیا تھا. یہ بانیان کی خواہش ہے. ایک اعلان سماعت فرمائیں. سالانہ مجلس ہے ہمارے جناب معروف عزادار اور محسن قوم راجہ ذوالفقار علی صاحب اور ان کے اکلوتے بیٹے راجہ جابر علی کی جانب سے 27 اکتوبر جمعہ دن 2 بجے کتھڑیل گلبرگ، اس میں بات بہت بڑی مجلس ہے. مقامی علماء و ذاکرین کے علاوہ ٹھیک 3 بجے ذاکر ملک شفقت ذا شفقت، 3:45 بجے سلطان الذاکرین بابا سید نجم الحسن شاہ صاحب نوتک، اور 4:30 بجے انشاءاللہ العزیز جناب وسیم عباس بلوچ خطاب فرمائیں گے. 27 اکتوبر جمعہ دن 2 بجے کتھڑیل گلبرگ. مومنین مومنات شیعہ سنی برادران اس سالانہ مخصوصی مجلسہ میں کثیر تعداد میں شرکت فرمائیں اور ثواب دارین کی دولت سے مالا مال ہو. اللہ پاک تمام عزاداران کو اجر عظیم عطا فرمائے.
بس آغاز میں چونکہ آپ نے قصیدہ سنا، یہ شاہ صاحب ذیشان شاہ صاحب چھڑکاؤ کر رہے ہیں، ان پہ بھی اگر آپ کوشش کریں تو نظر لیں حسین جو ان کے ساتھ تعاون کرنا چاہیں، کیونکہ امیر کائنات علی بن ابی طالب کا فرمان ہے کہ محنت میں نہیں ہے رزق بلکہ سخاوت میں رزق ہے۔ اللہ پاک ان کے وقت نصیب اچھے فرمائے اور اللہ پاک آپ کی بھی جو ہے وہ آسانیاں فرمائے۔ ذکر خدا کریں اور ذکر مصطفیٰ نہ کریں، ہمارے منہ میں ایسی زبان خدا نہ کرے، ہم اس فقیر کو خیرات بھی دیتے نہیں نصیر جو پندر کے وسیلے سے التجا نہ کرے۔ نعرہ حیدری!